زرمبش۔ مروچی سئے شنبے جنوری ءِ 14 ءُ سال 2020 انت۔ ہالاں گوشدار ات چہ ریڈیو زرمبش بلوچی ءَ۔ چہ درساں پیش رودرتکی بلوچستان۔ بی ایس او آزاد ءِ سرکماش سہراب بلوچ ءَ بی ایس او تمپ ءِ راہشون سمی ءِ بیرانی ءَ وتی دلپدردی درشان کنان ءَ گوشتگ کہ سمی ءَ تمپ رنگیں پدمنتگیں جاہے ءَ پہ بی ایس او ءِ پرکار کنگ ءَ بنکی کردے پیلو کرتگ۔ آئی ءَ وتی ڈبو پہ شائستگی ءُ جوانی پیلو کنان زرمبشت ءُ گل ءِ تہا جنین آدمانی پرکار کنگ ءِ کارانی تہا سہرائیں کردے پیش داشتگ۔ آئی ءَ گوشتگ، سمی ءِ گیدر ءُ نترسیں کردگارانی برورد ءَ زورگر ءِ پندل بے سوب بیتگ انت کہ آئی ءَ لوٹتگ جنین آدم بلوچ زرمبشت ءَ ہوار مہ کپ انت، آئی ءِ اے کردگار مدام یات کنگ بہ انت۔ ہرنائی ءِ دمگ شاہرگ ءُ نسک ءَ پاکستانی لشکریاں بیڑ برتگ، شش کس آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ آوار جنگ بیتگیں مردمانی تہا شریپ ءِ اہر محمد مری، وزیر ءِ وہاب مری، پرویز ءِ شکر ہان مری، مراد ہان ءِ دولت مری، توتی ءِ ایندو مری ءُ پیرمردیں جنگو مری ہوار انت۔ چہ تیرتج آواران ءَ ہم سید ءِ اللہ داد نامیں ورنائے آوار جنگ بیتگ۔ سید تیرتج ءِ نندوک انت۔ شال ءِ رودرتکی بائی پاس ءَ دلوتی پاسار ءَ لوگی ءِ تہا گیس ءِ پر بہگ ءَ مات ءُ پت گوں وتی سئے چکاں بیران بیتگ انت۔ چہ گیس ءِ لیک ءَ بیران بہگ ءِ یکیں ہپتگ ءَ اے سہمی ویل انت۔ جام کمال ءَ چہ ہمسرک ءُ ہوراں تاوان دیستگیں دمگانی گوں بالگرد ءَ ٹپاسی کرتگ۔ ظہور بلیدئی ءَ گوشتگ کہ مکران ءَ چہ ہور ءَ تاوان دیستگیں دمگاں کمکی کار برجاہ انت ءُ راہ پچ کنگ بہگ ءَ انت۔ شال ءِ کمک دمگدار اورنگزیب بادینی ءُ میٹروپولیٹن کارپوریشن ءِ ترامکار طارق مینگل ءَ گوشتگ کہ شال ءَ چہ 13 انچ ءَ گیش ہمسرک گواری بیتگ۔ آیاں چہ سوادگر ءُ شہریاں دزبندی کرتگ کہ آ چہ شہر ءَ ڈن کوچگی دمگاں روگ ءَ پاریز بہ کن انت۔ آئی ءَ گوشتگ کہ پہ راہانی پچ کنگ ءَ مئے کرا 12 کسانیں لوڈر، دو مزنیں لوڈر ءُ چار گریڈر ہست کہ راہاں پچ کنگ ءَ انت۔ پشتونخوا ملی عوامی پارٹی بلوچستان ءِ سروک عثمان کاکڑ ءَ گوشتگ کہ دو روچانی تہا چہ گیس ءِ لیک بہگ ءُ بانانی کپگ ءَ 28 مردم بیران بیتگ، سرکار ہچ رنگیں کمکی گامگیج نہ زیرگ ءَ انت۔ شال ءِ بالی پٹ ءَ آسراتی نہ بئیگ ءِ انگیز ءَ درسیں بال ماٹو انت۔ نیشنل پارٹی ءَ گوشتگ کہ سردار عطا اللہ کلانہیں سیاستدانے، ما چش بہ نہ جیڑیں کہ اے رنگیں کلانہیں کارستانی کرد مان بہ گیشیت۔ بی این پی مینگل ءِ سروک ءُ پاکستانی سینیٹر ڈاکٹر جہانزیب جمالدینی ءَ گوشتگ کہ ما سرکار ءِ ہم سنت ایں، پمشکا آرمی ایکٹ ءِ پلہ مرزی کرتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ ماں کاسگ چٹیں پارلیمان ءَ باسک خالد ہان مگسی ءَ گوشتگ کہ 2 سال سرجم بیتگ، بلے سرکار ءَ مردماں آسیدگی نہ داتگ، گرانی گیش بیتگ۔ سرکار ءَ کہ ہرچی گوشتگ، انی ہما گپانی چپی ءَ کار کنگ ءَ انت۔ اسلم بھوتانی ءَ گوشتگ، سرکار ءَ سدکی داتگ کہ گوادر ءِ دریاوردانی گوستگیں روچاں بیتگیں تاواناں پر کنت، بلے دنیگت مادنیں گامگیج گندگ نہ بیت، داں وہدے کہ زمین ءَ ہچ نیست، مردم ایمن نہ بہ انت۔ ماں اسلام آباد ءَ پاکستانی سینیٹر کبیر محمد شاہی ءَ گوشتگ کہ سی پیک ایوک ءَ مزنیں ٹہپار ءُ بٹالے، چہ ایشی ءَ بلوچستان ءَ ہچ رنگیں سیت نہ رسیت، چہ ہمسرک گواریاں راہ ءُ در بند انت۔ نی چہ روکپتی بلوچستان ءَ۔ بلوچستان ءُ سیستان ءِ استاندار احمد علی محبتی ءَ گوں رسانکدر ءَ گپ جنان ءَ گوشتگ کہ زرباری بلوچستان ءَ بیتگیں ہئور ءَ 890 کوچگ آپ ءَ گٹ بیتگ انت۔ شپ ءُ روچ ءِ کارانی برورد ءَ داں ہنیگ ءَ 500 کوچگانی راہ پچ بیتگ انت۔ بزاں دنیگت 390 آرجتیں کوچگاں پہ روگ ءُ درکپگ ءَ زمینی راہ نیست۔ ایرانی رسانکدر ایرنا ءِ جاگیر ءِ ہال ءِ ردا راہ نہ بئیگ ءِ انگیز ءَ کمکی کار اوشت ءُ سست روی ءِ آماچ انت۔ نزیک ءَ 120 ہزار آرجتیں مردم، 250 ءَ بگر داں 300 کوچگ، چابہار ءِ کوچگانی تہا کمک لوٹ انت۔ دشتیاری ءِ دمگ پلان ءِ لہتیں ہند ءُ تلانگ ءُ کسرکند ءِ لہتیں جاہاں راہ بند انت۔ سدانی کساس ءَ کمک رسینوکیں باربری ءُ کسانیں گاڑی راہانی پچ بئیگ ءِ ودار کنگ ءَ انت۔ سرکاری بنشون ءِ گوشگ ءِ ردا پہ مردمانی کمک ءَ سپاہ ءَ سئے بالگرد دیم داتگ کہ مردماں کمک کنگ ءَ انت۔ سپاہ پاسداران ءِ سرکماندار سردار حسین سلامی ہم چہ کنرک ءِ بالی پٹ ءَ بلوچستان ءَ اتکگ۔ چہ سپاہ ءِ نیمگ ءَ ہمے گوشگ بیگ ءَ انت کہ سردار سلامی پہ آرجتیں مردمانی جاور ءِ چارگزار ءَ اتکگ۔ ہمے پیم ایرانی رہوتی کارانی وزیر محمد جواد آذری جہرمی مروچی سئے شنبے ءَ چہبار ءَ سر بیتگ، داں آرجتیں مردمانی جاور ءَ بگند ءُ کمک رسانی کاراں سہل بکنت۔ چہ اے نام گپتگیں مردماں ابید ایرانی پارلمان ءِ کارمستر علی لاریجانی ہم دوشنبے ءَ چہبار ءَ اتکگ، داں اے جاورانی چارگزاری ءَ بکنت۔ رسانکدری بنشون ءِ ردا چہ 12,000 ءَ گیش آرجتیں مردماں کمک رسینگ بیتگ ءُ ہمے میان ءَ 53 لاپوری جنین پہ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ چہ ہار ءَ جاشک ءِ 53 وانگجاہ پرشت ءُ پروش بیتگ انت۔ ایران ءِ پارلمان ءِ جاگیراں چہبار ءِ منطقہ آزاد، بزاں چہبار ءِ آزات ہنکین ءِ کارانی سیم ءُ کارپڑ ءِ شاہگان کنگ ءِ سرا ہمپتی درشان کرتگ۔ پاکستانی مزن حامد گس ءَ پی آئی اے نجکاری کیس ءَ گوشداران ءَ گوشتگ کہ ما ریاستی سازماناں بند بئیگ ءَ نہ ہلیں۔ ہما مردم بالیگ تاچگ ءَ انت کہ آیاں کلپیں مدرک گون انت، چوشیں کارمنداں یک پہ یک گچین کنوک کشیں۔ سرکاری وکیل ءَ گوں حامد گس ءَ گوشتگ کہ انعام الرحیم ءِ گورا انچیں کاگد ءُ کراچ بیتگ انت کہ چہ آیاں زانگ بیت کہ آ پہ دری ڈیہاں چاریگی کنگ ءَ بیتگ۔ پاکستانی سر حامد گس ءَ بیگواہیں مردمانی وکیل انعام الرحیم ءِ یلہ کنگ ءِ سرا لاہور مزن حامد گس ءِ پرمان ماٹو کرتگ۔ پاکستانی سرکار ءَ پاکستان ءِ پیشیگیں سروزیر نواز شریف ءِ کہ پہ نادراہی ءِ درمان کنگ ءَ چہ زندان ءَ کشگ بیتگ، درگت ءَ گوشتگ، مارا آئی ءِ نادراہی ءِ سرا شک انت۔ اے ردا مارا ہما دستاویز دئیگ بیتگ انت، اے ناسرجم انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں پاکستانی سروزیر ءِ عکسے شنگ بیتگ کہ آئی ءِ تہا آ چاواری جاہی ءَ چاہ ورگ ءَ انت۔ پاکستان ءَ ہمے مالی سال ءِ بنداتی ششیں ماہاں گاڑیانی بہا بہگ ءِ تہا کمی اتکگ۔ ماں لندن ءَ ایم کیو ایم ءِ سروک عمران فاروق کوش کیس ءِ ردا حامد گس ءَ گوشگ بیتگ کہ گواہ وتی گپانی پیت بند کنائینگ ءَ ساڑی نہ انت۔ اے ردا واکداراں گیشتر موہ دئیگ بہ بیت۔ پاکستانی بست ءُ بند ءَ چہ سارتی ءِ زور ءَ 75 مردم بیران بیتگ۔ اے مردم پاکستانی چیردستیں کشمیر ءُ بلوچستان ءَ بیران بیتگ انت۔ چہ راولپنڈی پولیس ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ پولیس ہیلکاری بنجل ءِ مستر ایس ایس پی میاں ابرار حسین نیکوکارا ءَ وتکشی کرتگ۔ ہما گچینی آمید گس ءَ کہ پرویز مشرف مرگ ءِ ڈنڈ داتگ، لاہور ءِ مزن آمید گس ءَ آمید گس ءِ جند ناراہیں آمید گسے لیکتگ۔ نی بیائے گوشداریں لہتیں حال چہ ایران ءَ۔ ایران ءِ مہتر حسن روحانی ءَ گوشتگ کہ یوکرینی بالیگ ءِ کپگ ءِ وہل ءِ سرا باید گچینی آمید گسے جوڑ کنگ بہ بیت۔ اے درگت ءَ بازیں مردم دزگیر کنگ ہم بیتگ ءُ سرکاری بنشون ہمے گوشگ ءَ انت کہ اے کار ءِ ذمہ واری ءَ یک مردمی ءِ سرا لڈگ جوان نہ انت۔ ایرانی سرکار ءَ چہ راجانی صنعت ءَ ہم لوٹتگ کہ آ پہ اے وہل ءِ پول ءَ گوں آیاں کمک بہ کنت۔ تہران ءِ شہرداری ءَ جار جتگ کہ آ بلوچستان ءِ آرجتیں مردماں 100 میلیارد تومن ءِ کمک کنت۔ سرجمیں ڈیھ ءِ بیمہ ءِ مستر غلام رضا سلیمانی ءَ سئے شنبے ءِ روچ ءَ گوں باپاریاں تران کنان ءَ گوشتگ، چوش کہ ڈیھ ءُ دمگ ءَ لوگ ءُ باپاری جاہ ترسانی آماچ انت، پمشکا چہ سرکار ءِ نیمگ ءَ چوشیں زرے ایر کنگ بیتگ کہ ابرمی کارانی پدا اتکگیں تاواناں پر بہ کنت۔ چہ پارلیمان ءِ منگ ءَ پد سال 99 شمسی ہجری ءَ ہمشی سرا کار بنا کنگ بیت۔ اے ردا پہ ہمک لوگ ءَ 30 میلیون چہ سرکار ءِ ونڈ ءُ بیمہ ءِ شرکتانی نیمگ ءَ دئیگ ءِ شور کرتگ۔ اے درگت ءَ اے ہم شور است کہ سالے 120,000 تومن پہ بیمہ ءَ دئیگ بہ بیت، چہ اشاں 60,000 تومن سرکار ءُ 60,000 مردم دئینت۔ سئے یورپی ڈیہاں شور کتگ کہ آ گوں ایران ءَ ماٹو بیتگیں گپ ءُ تران ءَ بنا کن انت۔ فرانس، برطانیہ ءُ جرمنی ایران ءِ ہستگی پتنامک ءِ باسک انت۔ ہستگی پتنامک ہما بولک انت کہ گوں ایران ءَ لوٹ کنگ ءَ انت کہ آ ہستگی تراک بزاں ایٹم بم جوڑ مہ کنت۔ اے سہیں ڈیھ مروچی پہ یورپی صنعت ءَ نمدی نبیس انت۔ دومی نیمگ ءَ برطانیہ ءِ سروزیر بورس جانسون ءَ گوشتگ کہ ٹرمپ اگاں بلوٹیت، اے گپ ءُ ترانانی بہر بیت کنت۔ امریکی دری کارانی وزیر مائیک پومپیو ءَ ایراد گپتگ کہ سردار سلیمانی ءِ جنازہ ءَ مردم ایرانی سرکار ءَ پہ زر ءُ لب آورتگ ءُ مچ کرتگ انت ءُ اے زوراکانی کار انت۔ نی لہتے حال چہ اوگانستان ءَ۔ اوگانستان ءِ گچینکاری تک ءَ گوشتگ کہ 5000 گچینکاری گسانی گچین دانک پد شماری کنگ بینت۔ یوکرینی ویل دیستیں بالیگ ءَ سرانو بیتگیں ہپت اوگانیانی پجار بیتگ۔ چہ اور ءُ ہمسرگواری ءَ اوگانستان ءَ 24 بیران ءُ 40 کس زدگ بیتگ۔ اوگانستان ءِ مہتر اشرف غنی ءَ گوشتگ کہ چہ مروچیگ ءَ دیم پولیس جنگانی تہا بار نزیریت۔ گوستگیں 18 سال ءَ پولیس ءَ جنگانی تہا بار زرتگ ءُ نی باید وتی جند ءِ ڈبو ءَ پیلو بکنت کہ رہبند ءِ واکداری انت۔ آئی ءَ گوشتگ کہ پولیس ءِ نیرو ءَ ساز ءُ سامان ءِ ردا پرہاٹیگ کنیں ءُ اے کارانی تہا ڈنی دزمانجنی ءَ آسرینیں۔ ہالانی گڈسرا چہ سرجمیں جہان ءَ لہتے گچینی ہال۔ بنگلہ دیش ءَ سوپی ستک ءِ منوکیں مردمی ءِ درشانانی بگیر ءَ مردماں زہرشانی کرتگ ءُ پولیس ءَ سوپی اسلام ءِ بگیری ءَ درشان دئیگ ءِ ملام ءَ دزگیر کرتگ۔ جرمنی ءِ آمید گس ءَ سوریہ ءَ کشت ءُ کوش ءِ تہا ہوار بئیگ ءِ میار ءَ شامی شہرمنندے داں سندوے زندانی کنگ ءِ ڈنڈ داتگ۔ امریکہ ءَ چین کرنسیانی تہا رد ءُ ناراہی کنوکیں ڈیہانی لڑ ءَ در کرتگ۔ فلپین ءَ تال نامیں آسشانی ءِ پرکار بئیگ ءَ پد مردماں گوشگ بیتگ کہ آ چہ کر ءُ گورا پاد بیا انت، چہ آسشان ءَ مزنیں کچے ءَ پر در کپتگ ءُ دیمترا گمان انت تاوانباریں مواد در بہ کپیت۔ سائنسداناں شہاب سنگی ءِ ٹپاس کنان انچیں موادے درگیپتگ کہ آیانی ردا اے ماں جہان ءِ درساں کوہنتریں مواد انت۔ آیانی گوشگ ءِ ردا اے مواد مئے روچ ءُ آئی ءِ چاگرد ءَ تروکیں سیارگانی جوڑ بئیگ ءَ پیسرتر انت۔ سائنسداناں شپچر ءِ چہرگیں پہبادے جوڑ کتگ کہ وہل جتیں دمگاں بئیوکیں کمکی کاراں دزیاری کنت۔ شما اے ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ۔ شما ریڈیو زرمبش ءَ چہ مئے یوٹیوب چینل، فیس بک تاک ءُ واٹس اپ ءَ ہم گوش داشت کنیت۔